Ji xwe rastibû. Êrenda. Tamam. وهذا اللي بنرنج قلت لك برا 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 الحديقة يعني ما شاء الله حفتة جوكي بكجي يعني خلاص نوبي تركي تعبراش. Dilê me heva ما پنجاب چنی ناکا جمعی چه دکم برای هم دبن مال همه طبعا ناکا پاشهر مال پاک بشون و بلچکی زیاده و همه دست پی بکن خانه خود چه کن. دل بخوام. رستم چه دیگه؟ تاتی چه؟ تاتی بلی ساعت خوش اوین قیسکه باقل. وين قهوة جنو في حديقة بموليد نديك دستي تصوغ بن. يعطيك العافية أحلى فاطمة والله. ايش تا؟ الله يسلمك. والبداري ام فتلين مع پنجوري خب پاک شش تو مکری سیزوکی چکی بالا داره به و طبعا ناکا ام که هرکن مگی پاک کریم مع پاک ششتیه و چیچکیانه و آب زیده گیجه چیه طبعا گرک ساعت که ساعت بمینه و ناکا ام که هرکن يعني اي خو قرص دكم هاد خوازم پنجار قرص باجي حز دكم ده هر کس جی چو دخوازه کنه يعني اي هرک حز دكه کنن هرک بکن و ساكن نوعي پنجوري مال بداره يعني وقت سه نوع بس هاي بداره درزون که مدل خانه اینو زانه بلا زانه به پنجوري ما خوش گرک مرو يعني بزانه به و هوا طولك طبعا اي پر طولك ونون كيتشوكي يعني به سي تشتنو بس ل بحديقة دور ما هاي وكيدن تشتيدن برتنا سيرك هاي بس هم تاب پنجر نوكن وما شاء الله طبعا مارن كريا تيرو ام ده مارا بخون واجتماع بر كريا پوشندك دبي واكي سبانوقي ودي صبار هركرني روغ بالن ازار در هانا امي باقاتين انديسو وجني بروكي مني بي بوزا هردكي ام برچي بينا ام كزي چيكن مدنگ سجل اندبي پوشه در کت نو سجلني واشتي امينوكو باش قدندكن و ما هركرن خلاص كر امی دست پی بکن پنجر بقاوینم تسیله دو اکه چیکم چیتره پلا چقو جی خو فره به اول در نوته یونه امی زیت تکنه طبعا هو گرک زیت خورن به و بس زیت گرم بی یعنی چیچکی نشرط یعنی بلا پر نشوته به زیت گونه امی پی بازا تکنه و به در مدی زیت خو کمه مزیت ننکره. اونا کپی باز همه بترسینن یعنی بس اونا بلا بچلمسن نومش سور ببه ایک پنجه راجیچ که بقوره بطول رو و همه یواش یواش ارتا هانا هندك هندك همه تكنه و بس چلمسی همه نگدن تكنه معنی قبل نبه. وطبعا همه اونا که بقول بینن بس معنی یعنی ایجور هر ایجور هاوجی گرم به بس گرم دبه چلمسه. نوكا ميدا فوق دنجي تكني هنا يواش يواش حتى ما خلصت كان يعني ظنن عم باجاري عالمينا يعني ما نذكر لحلب ما ذكري بس بي پنجار يعني الا گر هم صبر منوت يعني گرک سال جاکت جارو سه جارو هم بخون. به داره های دفروشن حاضر لبازاره بس وای تولکه قارتو يعني نه باید چبره در وانا تازه. رنده الحديقة دور مهانا اشتهم دارن چکی جدكم نوكو جامع دفعوك دن تكنه هر جوره وقت پنج که دیا یعنی و همه تبدن. Û teban em xoyê derono ku tişkî noknê, manê em zonibin piştî biçelmisê, xoyê xo bêli dikê em kê çixo xoyê têknê hono ku em lê binirin em bên belkî xoyê pir gerek e, çunkî hîn neçelmisî pir xivotê. Wêştê em ê bêlin xoyê poşgî û em ê têknê. Hono jinê birokî min mirox hare dike saeto gênde xweş. Ono ku hewa mayî maşallah me pir çêkirin pincor pir bî. Hono pincor çelmisî em ê xwe têknê. Û bîberê sûr ê hişkirî ew jî pir tê dixweş û em paşê jî pê wer dikin. Hev di tiştinan e bes. Yani wextê wana ciyê xwe fere bê û yavaş yavaş me re bitirsînê. Yani tolekê û pincir sekin yani gor pir bînê pincir teqrîben porîk avê yanê nakul paşê jê ziyad bê. Orta wana çêbî sekin wana xweş e tişkê pir xweş e. Koma or bin pencir de kuşt em kê di sahno kin. Yani megiya xwe hazir kirî em kê bixwin. Taban me daw baro çêkiriye. Nokoja em kemî reçikî nêzîk bikin li we bimrînin menzarê pencir pir tiştkî yana dilî me re dikevî. Noko em ê çiçik îsîtê hûrane dîsa pê werkin. Me li ber sifrê xwe dîna, bera me tirp dînane, lêmîn dînane, hinek bi lêmîna jî hez dikin û pêvazê hişîn pir xweş ana yanî erdê xwe gî hebê. Me nan xelas kir, me fereqê xwe şiştin û qiçik ji xwe re dilîzin. Naka me çok jî dayî ser êr. Em ê vexin dî pincê re. Av kelî, naka em ê çayê têkine. Heva qîzê birokî min ê ji xwe re resma çêdike li metbexê. Her yek orta hinek li salonê dilîzin. Heva jî ez ê xwe tiştî xwe nîska derogî dikim qeter mîzana bêtonî. Kîlo kîlok dikeviyê ya kîlo nîvik.